یقین بکن پنجگور واقعی عبدالباسط خارانی پنجگور ہوٹل یا کارا بی۔ یعنی ظالم اتکا بشانہ توکا مرد و جنانا بے گناہ جتا، اتکا دزیا۔ سمجھتے نا؟ پدا دزیا مطلب اشی کہ پدا اشانا جتا بے گناہ، کوئی قصور نہیں۔ جن زخمی ہیں، اسپتال آئیں، مرد پیتیاں ہیں، مرچی ٹھیکی کنگ و راجے گوئے خارانا۔ شرمے گپے، شرمے گپے، یقین بکن شرمے گپے۔ ای پیم، ای وڑ گوشنک، ای وڑ ترا گوشنا کشتا، ای وڑ تو ظلم کنے، ای وڑ تو ناجائز کنے، شپ و وقت مخلوقانی مچھر دانی و بشانانی توکا رو حملہ کنے، مفت و ناحق مردم کشے، چی کتا ترا مزدورا؟ تو ای وڑ گوشنگے، تو گوشنگے بے، تو پہ گوشنگ بے باتے، گوشنگ بے مراتے، قیامت تک تی گوشن درمیاد۔ ای حال ہے۔ انتظامیہ چی مطلب شکایت؟ انتظامیہ چی تو کوئی شکایت کنگی نہیں۔ ای ہما ملک کے ادا ہرچی وت وتی ہر کے حفاظت بکن، اللہ کرا وتی حفاظت دعا بکن، یقین بکن۔ باقی انتظامیہ طرف چی اللہ مالک، اللہ مدد۔ تو منی عزیز، ای دردناکیں واقعہ انت، ای تکلیف دیں واقعہ، گونڈیں گونڈیں چک، پت مرتا جونی پیتے توکا انت، مات بلکہ اللہ ببچات، بلکہ شدید زخمی، اللہ بزاں چون بیت۔ برو امان حالی پرس۔ ایشی واجہ یوسف صاحب چک مرچی دوئیں دا موجود انت۔ ادریس موجود ایشی ہمیدا۔ آئی چک حافظ بھی مرچی موجود انت۔ جمعہ ساری گوں ملتا۔ بگو ای ٹیم تی پت و مات وفات ہوتی سر چی گوست۔ ای گپے جنگ آسان انت، ساعت گران انت۔ گپ ہما دمان ختم بیت، ہما سرا گوزی ہمارا جست بکن۔ تسبیح زمین ہمودا کہ آسی پر انت سرا، زمین ہمودا سوچی کہ آسی سرا انت۔ خدا قسم انت، تو پہ دزی و ڈونگی واسطہ مردم کشے، اللہ لعنت چک و گردنا انت۔ ما کہ گپ جناں گوشی یار اے غصہ کن۔ پشت مرگ کتا شمارا من گوں شمے تنقیداں۔ غصہ مگا مکی، ما اللہ رضا خاطر غصہ ہوں۔ ارے اللہ لعنتی سرا۔ اللہ پاک فرمانی، ومن یقتل مؤمنا متعمدا فجزاؤه جہنم وغضب اللہ علیہ ولعنه واعد له عذابا عظیما۔ یکی کہ بے گناہ مردم کشی، ارے انسان واب ظالم، واب مرگ درنگ مجنی۔ وابی مردمارا برو بجان یار پہ زر و مالے واسطہ۔ وابی مردم مزدور ترا چی دات، ترا چی دات کنت۔ افسوس صد افسوس۔ نو دنیا تنقید منی چک و گردنا باقی چی غصہ کتا۔ پر ریٹ من چون بد پیدا کنت۔ تو منی عزیزاں، یہ حال انت۔ سمجھتے نا، یہ وڑ مردم کنت۔ یہ پیم ظالما، ظلم ظالمارا روچی نہ روچی سرا کپیت۔ تی روح کتگی آس تی جندے درا کپیت۔ مرچی کشے تو گونڈل و زالبول و بے وساں، بوجیگ تئی ہم پرشتگیں باندا زرا کپیت۔ تئی سرا بھی حالات کاینت، تئی سرا بھی مشکلات کاینت۔ ظالمان شمارا چہ مرگ انت؟ شمارا چی شومیا گتا؟ گوشنگ باتے شما۔ شما گوشن در نیاہا ظالما۔ تا زندگت شما وڑا گوشنگ بباتے، علاوش باتے چہ گوشنا چی۔ آمین بکنے شمارا کس نہ اتنا گوشی۔ ای وڑ برو کار کن، ترا اللہ دست پاد داتا، محنت کن، برو کوشش کن، پہ دزی پہ تپنگ تو زر کا حاصل کرے۔ تو بہرحال اللہ رسول فرمائیں، خبردار چو مبیت کہ منا سے بعد شما کشت و کوش شروع بکنیت۔ الا فلا ترجعوا بعدی ذلالا یضرب بعضکم رقاب بعض۔ چو مبی کہ منا چہ بعد شما گمراہ ببے، یکی دومی گردنا مفت ناحق بجنے، پہ زرے واسطہ، فٹی زمین واسطہ، گونڈیں گپے واسطہ، مردمارا بکش، مردمارا یعنی کہ ختم بکن۔ یک انسان یک کشگا ای پوری لوگ تباہ بیت۔ لوگ سربراہ مو پوری لوگ بزن تو کشت۔ آ پوری لوگ بزن تو تباہ کت۔ ایشانی دلے آہ جاتی ہے فلک پر رحم لانے کے لیے۔ بادلو ہٹ جاؤ، دے دو راہ جانے کے لیے۔ باسی بادی اما امام بخش کہ دبنگی گوشاں، اما بی بی گڑا چون بی امام بخش کب تک کت؟ صحیح زندگی امام بخش زندگی، پوری زندگی امام بخش بس پنجگور بسنبالی۔ انسان شما نہ زنو وت، شمارا زنو وتار انسانیت نیست۔ انچو شما یعنی کہ مردم چی بگوشی؟ تو بہرحال اللہ رسول فرمائیں، فلعل بعض من يبلغه ان يكون اوعى له من بعض من سمعه۔ برو اے گپاں سر کنت، برو اے پیغام منی سر کنت، اللہ رسول فرمائیں، لیبلغ الشاهد الغائب، حاضر غائب تک سر کنت کہ کاری نہیں، اے دھندائی نہیں کہ شما شروع کتا۔ یہ حال زمباداں وہ بارہ بدوز۔ تی براتی کارائیں رائے بند، بجن تیر گواری کاں بکشی، مالانی بار، گاڑی بار، اوئے ترا۔ من زیادہ بچی نہ کہ مجھے پتہ بدبخت من تنقید سکنا، پتہ من وش نہ کہ تنقید پشتا پدا گناہگار بہ منی وجہ چی۔ دیکھیں منی دل گوشگا یہ وڑی مردمارا کول جنین آدمی نے مشک و دبت بکن۔ یہ جنین آدمی محاورہ ہے۔ جو گو من نہ کنے گو ترا مشک و دبت بکن۔ واللہ قسم بس۔ یہ حال ہے یعنی۔ شپا مرد رو دکان چاری تک برزا ٹھنگی پری۔ یہ وڑ۔ یہ انسانیت تو حیوانی ہے۔ یہ تو انسانیت است کہ نہیں؟ تو چون انسانی ہے؟ چے وڑے تو مردمی ہے؟ چیا تو چشے؟ اللہ اکبر۔ واللہ کہ ظلم انتہا بوتا۔ ظلم انتہا بوتا، انتہا۔ نو اللہ وتی ہما نبی دعا برکت منا اتر نہ کرے، ورنہ منی تی اعمال یہ زمین چست بی بی برو برزا بہتر بی تو جہلا۔ یقین بکا، ظلم مات بند کتا، ایشا مات۔ ای وڑ انچو، ای طریقہ ہی۔ اللہ اکبر۔ خدا قسم ای ظالمہ، اللہ شانا وت ہدایت بدیات۔ واللہ چونکہ من میروا لڑا گنداں بالگتر گورانی چراگ جائیں۔ برحال خطبہ انشاءاللہ من ضرور پورے کہیں، منی بیان مرچی پورا نہ بوت۔ انشاءاللہ پہ دیما اللہ رسول جو بہترین واز انت، انشاءاللہ عید وازا چی بعد جو جمعہ کیت، آئی تکم بیانی کہیں انشاءاللہ۔ تو بہرحال خدا را دزی مکنت، خدا را دزی مکنت، اللہ شما را دوستی دزی مکنے۔ واللہ دزی باز غلطی چیزی، دزی باز نقصان دہ چیزی۔ اور مردمان قتل و کوشاں چی وترا بہ بچارینت۔ بہرحال دعا کنت کہ اللہ پاک مارا شمارا جب تک زندہ کن اسلام سر زندگی عطا بکن۔